هي به ته ننڊ پيو آ. اوڏو واري بٺي تي ويم ته مالڪ ظاهر ڪونه آ، ڪوٺي کي تالو لڳل هو، هي هتي سمهيو پيو آ. هي الائي ڇا جو ٿيلهو ته ڪير چورائيندو هنن جو هتي هاڻي اٿايانس ڇا ڪيان. ادا. باهه لڳي ٿي هتي. ڄاهي مهاڏو وري هيڏي منهن ڪري پيو. ادا. هالي چڏي ته پوء موٽي آ يار هالي وڃ بس چيم نه اڄ نه آهي ڪم وڃ گهر وڃ هل هل صبح ئي چئين. معنيٰ سرا نه وڪڻندو ماما. ناهي ڪم بند آ بٺو بس سرا نه وڪڻندو توهان جي مرضي. هيڏي ڀائي هيڏي سائين هيڏي هيڏي سائين هڪڙو منٽ. چئي جو ناهي ڪم بند آ الائي ڇا ماما. ننڊ مان سائين مزورو تنگ ڪري پيو نه گهڙي گهڙي اچي پيو. ويو ويو ٻه منٽ مان منهن ڌوئي اچان ويو. ٻه منٽ منهنجي ڳالهه ٻڌو ها پوء سائين ويو نه ٻه منٽ ويو بس ويو. يار هاڻي همت ڪر اسان کي دير ٿئي ٿي ڀائي. قهر ڪو پين بوا کا پين مرن ٿا سمهن ٿا صحيح ٿي ٻوٿ تنهنجو ڌوتل آ سهڻو لڳي ٿو. شڪر آ منهنجا مالڪ. روز سيٺ چوندا سمهي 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 ٽيبل ڳاري ڇڏيو ٿي اڄ گراهڪ آيو الله ٻڌ منهنجا مالڪ. هل ادا استاد دير ٿئي ٿي اسان کي يار سمجهه ٿو ڪر ڳالهه کي. ها اچو اچو. ها اچو اچو سرا ڏيکاريان توهان کي سائين. ها ها ماشاءالله فرسٽ ڪلاس سرا آهن سائين اسان جي هن شهر ۾ ائين سمجهه اهڙي سر توهان کي ڪاٿي نه ملندي. ڪهڙي؟ سر هڪ نمبر توهان کي ملندي ڇو ته مٽي جيڪي آ اها مٽي به اسان جيڪو آ سو هوڏو گهرائيندا آهيون چيڪي مٽي واراسي ڪلر واري مٽي منڍو نه. پاڻي به مٺو سائين ماشاءالله. ها سرا معنيٰ ڀليون نه. سرا ائين ماشاءالله ائين تون ڏسندين نه تون چوندين ڪيا بات هي پوري. مٽي واريون سرا جيڪي هونديون. سائين هاڻي مٽي جي نه آهن باقي ٻيو ڇا جي هن. سر ته مٽي جي آهي نه پر مٽي جا به قسم آهن هڪ مٽي آهي ڪلر جي ٻي مٽي آهي گس جي ٽين مٽي آهي واراسي جيڪي اصل چيڪي مٽي هوندي آهي نه اها هڪ نمبر هوندي آهي اها سر معنيٰ نه ڪاڏي ڀڄندي آهي نه برسات ۾ ڳرندي آهي نه ٻيو نه ٽيون ماشاءالله واڄو واڄو هي ڏسو سائين هي ڏسو سر هي ڏس سڄو ڏينهن وڄايس سڄو ڏينهن وڄايس. هڪڙو منٽ پڇان ٿو مان. ها هي ڏس. ها ڀاء آيو آهيان بٺي تي. هوء پڪيون سران اٿس پڪيون پڪيون نه. ها ها ماشاءالله سر اهڙي آهي هڪ نمبر سر آهي. پوء ڪچو به اٿي سران. سائين هر شيء هلو ويهو نه هتي گرمي آهي هلو. پوء ٻه منٽ ڳالهه ته ٻڌ نه منهنجي. سائين هلو ڇانء ۾ ويهون ٿا نه اتي هلي ڳالهه ڪيو نه هاڻي هتي ڇا ٿيندو هتي ته مان سامان. ماشاءالله مان چوان ڇا ٿو نه اهڙي سر جي اصل صفا هڪ نمبر سر الله جي مهرباني آ پنهنجو ائين سمجهه ته بٺو ٽاپ تي آ. ڇورا به ڪونهن نه جو توکي ڪا چانهه بانهه پيئايان تنهنجي ڪا خذمت ڪيان يا ٻه منٽ چاٻي ڏيو بس مان توهان لاء بوتل وٺي اچان. سائين خير آ بوتل جو ويهه ته ها بس وڃي آ موٽان ٿو. بابا نه پيندم بوتل ڳالهه کي سمجهه ته سهي نه يار. جي جي. هڪ ته هيڏانهن فونا اچن ٿيون گهرئون. هلو ابا بٺي تي بيٺو آهيان نه مان ته. مليو آ بٺي وارو مالڪ مليو آ. ٽريڪٽر گهراء نه. اهو اڳوڻي ٻيو بٺو هو نه ان تي تالو لڳل هو ڪوٺي جي ۾ ويٺو آ منشي ۽ ويٺو آ. کڻي ٿو اچان هيڏو موڪل نه ڊالو موڪليندي ڇا موڪليندي. هاڻي ايڏيون سران مان ڇا کڻندم ڇا ڪلهي تي ڪيئن کڻندم مان. ها ڊوگر موڪليو ڊوگر ڇا ڊوزر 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 رڪشو آ نه ڳاڙهو. ان ۾ ڇا ٿيندو سائين ٽريڪٽر گهرايو نه. هو وٺي آيا هوڏي ڊکڻ کي چئي آيا آهيون پيٽي. پيٽي؟ بابا پيٽي به هوندي آ سائيڊ کان سران به ڏبيون هن دماغ تان اهو ڪم نٿو ڪري نه. ها ها. الله خير ڪندو مان هوڏي ٻڌايو آ سڄي ڳوٺ کي ٻڌايو آ سڀ اچن ٿا. الله بهتر ڪندو ٽينشن نه ڪيو توهان. مولوي به اچي ٿو، مان بٺي واري وٽ بيٺو آهيان، هن سان ڇڙو ڊن ڪيان مان سران، پوء هيڏي ايندو رڪشو پاڻ کڻندو، مان موٽر سائيڪل تي ڦريو، مولوي کي به کڻي ٿو اچان، ڪفن به بازار مان وتي ٿو اچان، ڳالهه کي سمجهه نه ٿورو. ادا اصل ۾ هي پڪيون سران نه ڪچيون سران هونديون نه جيڪي، باقي اهي کپن، اسان جي اصل ۾ ٿي پئي آهي فوتگي. اڇا. پوء قبر ۾ جيڪي سران ڏبيون نه پيٽي کي ٽيڪ ڏئي ڪري اهو به اسان کي 70 80 داڻو يا 100 داڻو کپي ٿو. ادا اصل ۾ اهو ڪچي سر اسان وٽ ڪا آهي ڪونه نه ته ثواب جو ڪم آ توکي مان ڏيان ڏسين ٿو ڪاٿي پيون ته ڀلي تون کڻي وڃ. اهو ته مان ڏسان پيو نه تون پڪيون سران ڏيکارين پيو مان توکي چوان پيو ڪچون. هاڻي مان کي ڪچين ته تون ڳالهه نه ڪئي تون چيو ته سرا نه وڪڻندين ڇا سرا نه وڪڻندين ته مان اتي. ماما هڪڙا بٺيارا آهن نه معنيٰ ميت جي لاء قبرستان جي لاء سرا وٺندا آهيون نه انهن جا به پئسا وٺندا آهن مان تڏهن چوان پيو مان چيو پئسا وٺندو متان. نه اها ڳالهه ناهي اصل جيڪڏهن مان وٽ پهرين ڳالهه ته آهن ڪونه جيڪڏهن هجن ها ته نه منهنجو سيٺ پوء به ماشاء الله اهڙو سخي آهي جو هڪ سر به نه ڏي وئي آهي پئسن کان بغير. ها ها. نه پئسا مان ڏيان ٿو نه ادا هل نه. توهان پئسا کڻي آيو پر هاڻي آهن نه نه هجن ها ته هي ته کڻي اهو کڻي هن جو پنهنجو قضيو ٿئي نه به پئسا وٺندو ائين ڪونه ڏيندو لا. پوء ماما اڳ ۾ ٻڌائي ها نه هيڏي ڪتيا کي وئي هٿ منهن ڌوتي وري سران ڏيکائي هي ڪيائين اڳ ۾ چئي ها نه ته ڪچيون سران اسان وٽ ناهن. هاڻي تون به ته ڳالهه ڪرين ها نه ماما قضيو ٿيو تون چئي سران کپنديون هن. اسان جو ته هاڻي فوتگي ٿي وئي آهي دماغ ڪم نٿو ڪري نه اسان ڇا ڪيون. ها مرد مري ويو مائي. ته مرد مري يا مائي مري تون سران نه ڏنيون بس ڳالهه ختم نه وري خوشامد ڇا کان ويهه بوتل پي هيئن پي هونئن پي. هيڏي جوان هو ڪراڙي. بابا منهنجي سس فوت ٿي وئي آ سمجهو ٿو ڪران. الله سس. ها. جوان هوندي. تنهنجو ڪم مٽان مائٽان اسان جو جوان. اڄڪلهه ڀاء ائين ڏسين ته جوان به هليا ٿا وڃن نه بس بيماري نڪري پئي وڃي. ٻيو ڪو بٺو لاڳ آهي هتي؟ نه ٻيو بٺو نه آهي. پوء ڇا آهي ڪچيون سران به نٿي ته معنيٰ سڃو ڊرڙ آ نه. ته هر ڪو فيض شال ايڏو سارو مڙس سيڙجي آيو آ، 50 سرا کان ننڊ پٽائي اٿئي اٿائي اٿئي. حالت ڏسندو وڃ.